دقيمنا سلام كميت أنيحكم زخبركم سمعتنا صباح 15 حملة نقدت نايتا مدينة من إسياتنا زخونت سوايو عمت من ملأتها بتمرتاون وتهدراون سنسرعت بزملقو أقباب زململتهم دقة إنه صباح كتمرقوا مياه نزل صباح قدام 15 حملة بكبز بلا معرق زتنبلن زكايدن سنسرعت من مرق أبلا 35 هاقراوي أقلقلوت بزملكت حفشوي مبرهين كهبنان نسخاتكم كبرى سمعتنا دما نتيك أبسع شدشة وقحتا جميرنا بغطتان إن محلال فوت حستوم انتي كتكاتلونا أبسع وازر كاب غازيتانيا دمت حفاش إرترا قلقلوت تقرينيا يوناس أبراهام مس مكتل أزازي مأكل سلطنة هاقراوي أقلقلو سوا ليتنان كورونيل تمسكن ساميل بغطتان زكايدو زر ربينا حجي نابختكم كنبلو أقدمنا نمكتتالكم نعدمنا يوناس مسمر مسيالو هلو يوناس هلو أريام كم يوعيلكا كما وعدتم كلكم تبو مو سوا كم يلا كنتات أيرا كم يلو تبو يزلو كل نجار تبو يزلو بسلايتنا حواه ممرق صاون عبد الرسول النركب حوس بحوس يزلو قرم مو نب زررمنا خنعتو حراي كابتا تركبت هاجرن تقدر تحضرن بقول من البيع التململ مع كل سنة هاجراوي أقل قول الصوا كلام سنة تحكم بخبركم سمعتنا بحالة عمت لك عبد الرحيم مع بمأكل سنة حتى مثل قال الصوا جملوا واني تبدسوا تمهروا مبدل عسر توكل التكفلي انه عمتهم ترور اكاديمياوي تمرتمن قبوا وتهدروا وتعليم من بحر مقطام صباح قدام 15 حملة بخبز بدأ الدمكات كمرق يوم يوهانا نتمرغتي حدثتي علمتي ممهران اكل سنة صوا انقع نزع زعلة مرقة افكعكم من هذا النظر كم ذا قدم ما بلا اريام كتوصد سنحت بمخنيات ذي هاجراوي سنبل كساب حجي تقايد زرم سلواتن وقرب مدبات عملكيتنا مس مكتل أعزازي مأكل سلطنة هجراوي عقل قلو الصوا ليتنا كورونيل تمسجن ساميل بغطتا نكايدو كلمة كان غربينا نكتتالكم بأخبرت نعدم أزينا نمسجن ليتنا كورونيل تمسجن ساميل ودمنهر أبتي زلكم سوق صراحة مونغوي عدي مكان زلقو وحبسنا حبسنا يا ناس يغني لنا بمجمريا نملا زيارتنا بفلا ولدي تمرغتي انقع حبسكم نقول صباح إلى 15 حملة عشان إفران ثلاثة مرتها نايزهم عمد أبصوا يصلحوا سماعة 35 زريعة اللي هم مرتون وزي مرتها هذه كله جحالة زريعات بدون كس كندالو بدالينا بزبط عمقا نشتري زينا نقول مدبات أبزي صوا بقصة أبزي سماعة خلص عمقالون نايب حكي نمسجن الذي يغانا بتي تكايدو لهم صاري أزينا نمسكن نحنا ود ممهر نزقبركم لنا مقولوا لها كبابنا نقدوس كوتا كله سيا كبابناكم بسم منستر زينا نمسكن مو نعطي كان دي نكفروا له قداينا نسجل كم زي بترجع من التسلط أحد عام 15 حملة بخبز بلدين كانت من رقيهم مثل 35 أجراوي أقل بلوت كسب حجي خايد وزلوا مدلوا تقنياته مخالفته جم كم يمثل عرايت الله كل جزئياتي نمرات كتكايد كلها ناس 4 ورا حبلهم وتندروا سنة ثانيهم لازم كل سنوات نتسمعوا زين صدارة مرجيت يقصدوا في نمراتها الذي صباح زكاة نمرات من 35 زريعة عادات يعني كبر قاشات قبلتي بلوكات لنا بعبيقاتي عبيت بلوكات التي كل نايت زريعة مرقي وكيلهم سلف ناي بلوكات زقروه تمرقون بعبيو اللونا مالتي قالوا استفل عليه نطباوي مدبات في حفشة أو مدب إذا سنقول ليه سبب نايزهم تمرقون بحسير من قدي تربيو انتين الصدات تغيدو وتينتم كمينيرو انتعينة نسبية مزقبهم الزغلت حتى الزغلت سببون كغربيو قالوا نبولتات سلطانتن حاضتاتن من عدار شلمات مدبون هلو الناي مالتيو أمو داتاقا تمرقدي على محلة كفتومية مالتيو لغود نيكال محلة مسرح الله بعدين يتبجان كم تقولوا بالبناء فلتو مثل الشقان نزل المرأة بقى على محل غيرونقات مدبات ودايما الذي زي مدلوات زي من الوقت أو ساعتير بزي تقبل مدلاويو في المداتهم متودو ما يسلطاولوا بالمد برخوا في رميرهم يعود يوم صابوا بحفش توتهدروا تمرتهم متودو بقتا قبلوا المد معاتيهم أستاذ كل التصوم داخل للمدات كايتانيحو للمدات زوا أصبوا درجة لنا نقول كم تقول السنة راح بقتا تلفزيون
بمتحفاش بغلتيو راحوا بزهان فنيوس الذي نقولتي بمنقد سمعن كعزب الأكل كابت القطامي عندما يدلي حفشاوي مدبات نيزي معلدي زيو زعمت السنحوت مجمع شمون طوارح قدمت مرتين كمارسانيهم تسلسل بعض واحدة وصدروا مرتين كمارسانيهم الذي دحرما مرأتاون من قاروتيت ماتري كوليو طبقوتيت كنتون يقولنا تسفايو الذي بكل ملون تمرقتي 35 زريقة نقع نفسي سرطامهم حفصلوا روانا التحكم مهنياته أكاديمية مسلم وصادروا سلطانا لنكاكاية سنهم سلسل كل قامناتهم عكانيكات سلسلوا نايزا عامت مولا أصاوات سنحلوا سرطامهم حفصلوا علة مستحنقة نقع حفظكم بل دقي مقا نتمرقتن سنحزن ولدن نقع حفظكم رأيلي كان أقولوني لتمسجر نزي مدلوات زياد مصطفى بوغن تعلمتي حلفتي ممهران علمتي زنبري توفاينت كما يقول لك في توفاينت كل جزء أوتيت ما يتفاحي وزرع تفاح كل جزء بدلوه اللقاء هل كله كم مودابو أتحسام مهنياته أبنصة ممرأتاون قال فلي نجر كتقرب الكاس لا تحسب نزو فلي نجر المقرب زياد ساقني عامس كم زياد فلي قادنا تقربنا حيش زياد حلف عمت نيري حيجس بقرب فلي نسبلنا يا إلكا كتحصل لزلتها الذي بزح حلفنا حنقولون الله عليه هو ديزاين تغيير ورقة مستفرين لا تفتن مسوتها أم تشا أمريت بس الذي نزمريت ذي بتزوتن كما قدي أباي كان متبارو هذه حيال تعرن هلكن إذا حسنا كما قالوا دي نسترح نقول مرفع أبلات تنتي بعبيقة دمرقاي مالك مغنياتو بتزدل من قد بتحسب كذا لها من قد كتبوره بزي عرفتي تتنغون بزي عرفتي كتب بزي من حوصا لمن من ذات ذات قبري وأزبتي كذا له نبات مدب لك سمهارو ترايبون استدل ويكونن أبرزتي سمهارون بابلاتن زكاة دلو مدبات من مرقة نيزم 35 زرا نسي مدب من معراقون وجل بحالي مع سلطنة حيثاتن كل حال استفر عليه سنة باباوي مدبات نسي بعل لنصغارون كيزو منسي مالو ስለዚህ እኩብ ድምር ናይ ዝኩሉ ንጥፈታት ማለት እዩ ብወገን ባህሊ ብወገን ተማሃሮ ብወገን ኣሰልጠንቲ ነቲ ስራሕ ዝመርሑ ሓለፍቲ ዘዋህዱ ዝውድቡ ብዓብዪ እውን ሚኒስትሪ ዜና ነዚ መደባት እዚ ኣብ ምትግባር ምሳና ሓቢሩ ዝስራሕ ኣሎ ካብ ሰለስተ ትሒዝታት መደብ እንዳተኸታተለ ከምዚኣ ትሓሽ እንዳተባሃለ ኣብ ምፅፋፉ በፂሑ ኣሎ ስለዚ ናይ መጨረሻ ምድላው ተገይሩ ስራሕ ንጎ ግብራዊ ስራሕ ዝግበረሉ እዋን ኢና በፂሕና ዘለና ስለዚ ስራሕ ብርቱዕ ታዕሪ ዝሓትት ብርቱዕ ሓልኪ ዝሓትት እዩ ስለዚ ነዚ ብርቱዕ ሓልኪ ተዳልዩ ዘሎ መደብ በቲ ዝድለ መደባት ኣብ መፈፀም ንምብፃሕ ንኩሎም ኣሰልጠንቲ ተማሃሮ ንሚኒስትሪ ዜና ጉጅለ ባህሊ ማእከል ስልጠና ሓይልታት ምክልኻል ኮታ ንብሙሉኡ ኣብ ስራሕ ንዝተሳተፈ ሰብካ ንምዕዋት ናይቲ መደብ ዝገበርዎ ፃዕሪ ልዑል ምስጋና ይፀሓየም ዝብል ኣጋጣሚ ከምዚ ተቐጣዩ ኣብ ነፍሲ ወከፍ ዙር ትምህርቲ እናተቐስመ ሓድሽ መደባት እውን እናተኣታተወ እዩ ዝረአ ዓመት መፀ ማለት እዩ ብፍላይ ካብቲ ዕለት እቲ ኣብ ዕለተ ምረቓ ንዕዘቦ ማለት እዩ እስከ ኣብዚ ናይ ፅባሕ ዝካየድ ፍልይ ዝበለ እንታይ ኣሎ ትካል ንሕና እኳ ተዳሊና እኒና ዘለና ሕጂ ትፍለይ ነቲ ህዝቢ ተተዓዘቦ ሓይሱ ስለኒ ዮናስ ምክንያቱ ቅድሚ እቲ መደብ ከምዚኣላ እንሪልና እቲ ኩሉ ግዜ ከምቲ ቀዲሞም ዝበልክዎ ብዝተኻለና መጠንቲ ሓድሽ መደባት ካብቲ ናይ ዝሓለፈ ዓመት ቁርብ ፍሉይ ዝበለ ከነዳሉና ንፍትን ማለት ስለዚ ፍሉይ ነዳሉና ዶ ኣይነዳሉን እንታይ መደብ ኢና ዳሊና ዘለና ተዓዘብቲ ፅባሕ እንተገደፍናሎም ተሓይሽ መስለኒ እወ ፅቡቅ እዩ ከም ትብሎ ዘለካ ተመክሮ ቅድም ዓመት እውን ለውጢ ንርኢ ኣለና ክሳዕ ክንደይ መፅናዕቲ ዝካየደሉ ክሳዕ ክንደይ ይግምገም ናይ ዝሓለፈ ዙር እናተባህለ እዋ ኩሉ ግዜ ሓደ እቲ መደባት ትውጥን እንዲ ዝዳሎ ውጥን ከምዘዳሉ ኣካላት ምተዳለውዎ ዝምልከቶ ሓላፊ ከዓ ይርዮ ማለት እዩ መደብ ተዳልዩሎ ከመይ ኣጋብቲ ከም ጌርና ክንትግብሮ ተሓሲብሎ ዝተባህለ ብውሕድ ደረጃ ፍተን ክሳዕ ክንደይ ዕዉት ክኸውን ትኽእል መደብ ኣብ መጨረሻ ከዓ ኣብ ትግባራ ኣብቲ ልምምድ ማለት እዩ ሕጂ እቲ ልምምድ ልክዕ በቲ ዝተወሰነውን ዘይክኸይድ ይኽእል እዩ ተፀኒሑ ሓደስቲ ሓሳባት ውስጥኦ እዚኣ ስባ ከምዝፀገም ከተምስእ ስለዝኾነስ ከምዚኣ ንግበራ በቲ ሓደ ክትኣትዎ ዝሓሰብ ከዓ ካልእ ፀገም ምሳልካ ብካልእ ተኣትዎ ኣብ መጨረሻ ናይ ብዙሓት ሓንጎል ሓሳባት ገለ እንዳተሓወሰ እዩ ኣብቲ መጀመርያ መጨረሽኡ ዝበፅሕ ማለት እዩ ዋላ ንስኹም እንዳ ዜና ምስ መፀኹም ምስረኣኹም ከማንት እዚኣት ከምዚኣት ተሸኩም ኢልኩም ተመዓረር ኢልና መደባት እውን ኣሎ ስለዚ ናይ ኩሉ ሰብ ኣበርክቶ ተሓዊስዎ እዩ ኣብ መጨረሽኡ ዝበፅሕ ድሕሪኡ ከዓ ኣብቲ ዙርያቲ ይግምገም ማለት ነቶም ተምሃሮ እውን እቲ ልምምድ ዝገብሩ ከለዉ ናይ ዝሓለፈ ዙርያ ተመሊኡ ይርእይዎ እዮም ቅድሚ ኩሉ ነበሩ ዙርያ ንበለ ናይ ንኣብነት 34 ክምዚኦም ነይሮም 32 ኣለዉ በብእዋኑ ረኣይዎ ናይ 33 መመረቕታ ከምዚ ነይሩ ከምዚ ብልጫ ነይሮም ከም እንዳተባሃለ
እሶም ኳሽ እንታይ ይገብሩ ህንጢነት እንዳሕዘሩ ኸዱ ማለት ንሕና ኻ ዝበለጠ ክንሰርሕ ኣለና እንዳተባልኣ ዝያዳ ምድለዋ ትገብሩ ኣኼባታት እንዳትገብረውን እቶም ደቀቕቲ ጉለታት ኣብ እዋኑ እንዳተኣረሙ ብኣኼባ ጌርኩም እንዳተኣረሙ ቀጻሊ ገምጋም እንዳትገብሩሉ እዩ ዝኸይድ ኣብ ምስ ደቀ ዙርያ ኩሉ ግዜ ስራሕካ ምስ ስራሕካ እቲ ገምጋም ክትገብረሉ ኣለካ እንታይ ፀኒሑ ብልጫ እንታይ ፀኒሑ ድኻም ብልጫኻ ብኸመይ ትዕቅቦ ድኻማትካ ብኸመይ ትፍውሶ ንቐጻልኻ ገምጋም ግበር ዝኻ ብግቡእ ይስነት ዝመፅእ ዓመትካ መወከስ ዝኾነካ ማለት ليتنا كولونيل ምናልባት ንተዓለምቲ ተመረቕቲ ከምኡውን ናብ ህዝቢ በዚ ኣጋጣሚ ቀሊል ኣይኮነን ነዊሕ ፃዕሪ ዝካየደሉ ኣዋኽምቲ ኩልና ንፈልጦ ተረከብቲ ሃገር ተፍሪ መዲና እያ በዚ ኣጋጣሚ ብመመረቕታ መበል 35 ዙር እንታይ ትብል ተመረቕቲ ህዝቢ ክሕልፎ መልእኽቲ እንታይ ኣሎ? ኣራይ ፅቡቅ ይኖስ ማለት 35 ዙርያ ድሕሪ ናይ ሓደ ዓመት ጋፍ እንዲኦም ዝመፁ ዘለዉ ምስ ናይ ኮሮና ኩነታት 34 ዙርያ ምተዓለምና ሓደ ዓመት ፀኒሑ እዮም 35 መፅኦም ዘለዉ ለ35 ኣብ ዲስፕሊን ኣዝዮም ሓያላት እዮም ነይሮም ብጣዕሚ ንኩዓት እዮም ዋላ በቀዳማዊ ትምህርቲ ዝነበረ ውፅኢቶም ኣብ መደባት ታዕሊም ዝነበረ ንጥፈታቶም ተሳታፍነቶም ኣብ ማእሰታዊ ንጥፈታት ብሓፈሽ ዮቃ ዲስፕሊናዊ ኣካይዶም ናይ ብሓቂ ፅቡቅ ስለ ዝነበረ መጀመርያ ንወለዲ ኩርዓት ሰማዕኩም እብሎም ምክንያቱ ዲስፕሊን ዝተሃንፁ ቆልዑ ስለ ዝኾኑ ዙርያ እዚኦም ማለት ካልኣይ ነዞም ተመረቕቲ እዚኣቶም ከዓ ኣብ ሳዋ ጥራይ ዘይኮነ ካብ ሳዋ ፅባሕንኮ ኮሌጅ ዝኣቱ ክህሉ እዩ ኣብ ዝተፈላለዩ ልምዓታዊ ህንፃዊ መደባት ናይ መንግስቲ ዝሳተፉ ክህሉ እዩ ስለዚ እዚ ኣብዚ ተዓቂቡ ዘሎ ዲስፕሊናዊ ኣካይዳ ነፍሲ ወከፍ ሰብካ ነፍሱ መሊኹ ነቲ መንግስቲ ዝህቦ መደባት ዝለዓለ ድልየት ሓቦ ኒሕ ተወፋይነት ፅንዓት ዝባዕሉ ዲስፕሊን ብኡ ደረጃ ዝተቐስመ ንቐፃሊ ኣብ ጉዕዞ ሂወቶም ክጥቀምሉ ከም ዘለዎም ከዘኻኽሮም ደሊ ብዓብዩኻ እንኳ ሓጎሰኩም ክንመደልና ውፅኢቶም እውን ኣተባባዒ ክኸውን ሰናይ ስሚተ እዩ ካ ኣብ ፃዕሪ ኣሎ ኩሉ ግዜ ዓመት ክተኣትወሉ ካብዚ ዝውዳእ ኮይኑ ናይ ስማዓካን ግን መዓልቲ መዓልቲ እንዳተኸተመተ ግዜ ኣብ ሰዋኻ ኣይፍለጠካን እዩ ምክንያቱ መደባት ኣብ ርእሲ መደብ እንዳተደራረበ ብግዜ ተቐይዱ ስለ ዝኸይድ ከይተፈለጦም ዓመት በፂሑ ኣሎ ናይ ባሓቂ ክኸርዕሉ ዝግብኦም ጉዕዞ እዩ ነይሩ በዛ ኣጋጣሚ ኸ ነቶም ሕጂ ክንቅበሎም ተዳሊና ዘለና 36 ዙርያ ነዚ ኣብ 35 ዙርያ ዝተፈርየ ዲስፕሊን ንዕኡ ዓቂቦም ክኸዱ ዝያዳ ሰዋኻ ሓንጎፋ ኢላ ክቅበሎም ተዳልያ ከም ዘላ ኣጋጣሚ ዝገልፀሎም ዘልት ንህዝቡ እውን እቲ ደቅና ኣብ ሳዋ ዝረኽብዎ ክብርታት ኣብ ሳዋ ዝፅበዮም ስነተረኽባት ዲስፕሊናዊ ኣካይዳ እዚታት ኩሉ ኣብ ግምት ኣእትዮም ደቆም ተኣማሚኖም ክልእኩ ብግቡእ ተሃኒፆም ክኸዱ ምዃኖም ፈሊጦም ብምሉእ እቲ ኣብ 12 ክፍሊ ዝመሃር ዘሎ ተምሃራይ ንሳዋ ኣብ ዝመፀሉ ግዜ ኣተባቢዖም ክሰድዎም ነዞም 36 ዙርያ ብቆንዲ ግን ዛዕባ 35 ዙርያ ንዛረብ ስለ ዘለና ኣብዚ 35 ዙርያ ዝነበረ ዲስፕሊን ናይ ባሓቂ ዘሐጉስ ዲስፕሊን ስለ ዝኾነ እዚ ዲስፕሊን እዚ ከዓ ብቆንዱ ኣብ ሳዋ ጥራይ ዝተሃንፀ እዩ ኢልና ክንዛረብ ስለ ዘይንኽእል ብዓብዩ ወለዲ ብከምዚ ደረጃ ደቆም ኮትኪሶም ዝረከቡና ስለ ዝኾነ ወለዲ እውን ልዑል ምስጋና ክበፅሖም ደሊ ነቲ ዝቕፅል ዙርያታት ከዓ ብከምኡ ደቆም እንዳተባብዑ ተቐፃልነት ናይ ሳዋ ዝረጋገፀሉ መንገዲ ግበር በዚ ኣጋጣሚ እዚ ከዘኻኽር ቦቕ ሌተና ኮሎኔል ተመስገን ሳሙኤል እዚ ክሳብ ሕጂ ክትበልና ፀናሕካ ብምክንያት ናይ ፅባሕ ዝምረቑ ተመረቕቲ መበል 35 ዙርያ ሃገራዊ ኣገልግሎት ምድላዋቱ ምልከት ነይሩ ከናብ ናይ ውልቅኻ ከዓ ክንሰገድ ምናልባት ኣይዳለኹካ ክኸውን ይኽእል ንወይሕ ዓመታት ኢኻ ዘለኻዮ ቦታ ከመይ ኢኻ ትገልፀልና ማእሲኻ ጀሚርካ ኣብቲ ተመዲብካ ምስ ራሳዊ ኣብ ዝመፅእ ልክዕ ዳዓቶ ኩላ ዕለት ኣጋጣሚ 20 ሰነ ናይ 1994 እዩ ነይሩ ወርሒ 6 20 ሰነ ዝኣትየ ቁሩብ ቅድሜና ዝመፁ ካልኦት ነይሮም ኣነ ከዓ ዝገለ ስራሕ ተሪፈ ነይረ ዕለት 20 ኣብ ሳዋ መፅእ ወርሒ 6 ማለት እዩ 94 ዓመተ ምህረት ስለ ዳርጋ 29 ዓመት ወዲናት ናብ 30 ዓመት ገፅና ንኸይድ ኣለና ሙሉእ ሂወተይ ከዓ ኣብ ሳዋ እዩ 29 ዓመት ኣብ ሳዋ ኣገልጊለ ኣለኹ ግን ዝበዝሕ ግዜ ከም ስታፍ ስልጠና ኮይነ ዝሰርሕ ነይረ ካብ 94 ክሳብ 2005 ማለት እዩ ኣብ 2006 ንላሓታ ምክትል ኣዛዚ ናይ ማእከል ስልጠና ሃገራዊ ኣገልግሎት ኮይነ ይሰርሕ ኣለኹ 29 ዓመት ቀሊል ተመክሮ ይኮነን ውድ መምህር ተመክሮ ጥርዮ ትብሎ እንታይ ኣሎ ነዊሕ ዓመታት ተመክሮ ብዙሕ ሓደ ኣብ ስልጠና ማለት ክነቶ ከለና ኣብ ሳዋ እውን ኣብ ክፍለ ሰራዊት ሰርዓ ኣብቲ ናይ ታዕሊም ክፍሊ ነይረ ስለስተመክሮ ዝበዝሕ ግዜ ምስ ታዕሊም እዩ ማለት
وانا توقعتي لازم كذي قدينا غير توقع سراويتي دهريرا التعليمي مالك لك كذي لتراويت طبعا يرى ثمانية ساعات مالتي ثمانية شمونتن كأوت هزف التعليم على اللغة الذي بومة في سلطنة بعقمي سي تمكرو أدريبل بفلاي كابتي جبراوي سراح لممدات قال بزح جزء كاب صار سلطانه فينا من السراحكم تعليم عقمي تمكرس أدري الله قبل مالك ولا العلم تمكرس هذا ذيك حالتي عقمي تمكرس أدري الله قبل قال محضران سرح لهذا النقاب عقمنا سرح لنا فواقع مش بزح سبي وإذا قالت كان سراح زمن تفنزوا معهم بزح الله ودمهر بالقطع تابعين كل صار زون مش بزح حساب على لينا وسوا بزاد كامي لذا أنا سوا مترعين أي بحث حبوسي وتحلكم ذا الله خير زبلت أنا أبزح يفضل لكم يتعامل فتان أي بحكي يعجبني وكنسب مالي عبدي تعلمهم دكم كي تنفق لهم زمطون كم ذكر عندما بدنا نعلل نيرنامو كنا بزعل لنا عبدي بلكات سنتات انتاي بقروا قد تقالون علمون علموا كذا ما يجري ذاك قالوا ده قدامي زريا أو قدامي زريا حساسي هذا تامس قال فرح طوعني أنقل عنيرنا بالبوتانا قال حتى نيرتي أبوي عسر شعت زريا لنا مثل تهبل ترشمون تقال قري مني ذاك عسر شعت زريا ونعلم لنا دينا قري من عجيت مور راسي نايو حكي وقال الناس قدامي يكتعم شاي شرع زريا هذا اللو قال مثلنا نير جزي لكن عسر شعت خبط احنا فيه دققهم نقدم إذا درجة نمفتح قسمنا نريد مالتين الذي أنا كنت ولد علم اللهم مالتين على القرنية اللي ساكتة درجة نفس الاستولد وتحمل اللهم بالنخلينا وهم سيا بحقق علمين يرى عباك علمين يرى دبلوم سيا قاتونا هم أنا كنت ولد سيا علم اللهم بالنخلينا سوا وحبتك كليل تمكري كنا تعطي ذا اللهم بقالات كتقول تقليل من تلقون جن أبتي بايتا كتري خلها نسواتون بحث رحم قانون بذكات قانون بقدم قانون قاموا تعلمت هنا تيوتك وحبتك كاينا نبلك سير لخد حبتها كاينا تقني اللي تعني هذا مسجد موز خبركم تقاطعتنا بمخنيات راح بدمك أبصوا ذكايات سنسرعت من رقم الدلفرة حمشن زوري حق الجلوس تقايد الزلو من الدلاراتن هتر بذلك مكرون أكيدنا ذكايتنا كلمة إيه قبل مزاج لنا لمكت تعلقوا من مسجن بزيادة تامين لتنا كورونير سمسجن تامين والدمر أبمنقول راح السابقة نذهب كنا جزء بتنتقطات المسجن لجينا حسن دل مدة 3 عام مدة كل هذا مرحبا يغني لنا كورة هذا بس قاعد عم غاب يقول كبر على مدير أزيد مسؤول مو لتنا كورونيل تمسك ساميل كمون نعخة يوناس أبراهام يعني لنا دقيمنا كلهم تمرقتي أولا 35 زوريا عمت متى إيرترو من إسيب زقباء كبرتات حبرة سومم أفليت ومن كوسكيسو من زفانو كلهم أولات محبرة سبساوان ولد دندمة نكو حقوسكم نبل يوناس بزيادة صباح نتي ممرقتا زي السيستم كتبنا كنا رخبينا نلوم عن تقني عني لنا